امروز شنبه است 12 ینور و به همه اونهایی که این لحظه ها ما رو تماشا دارند در روز استراحتی درود میفرستم. شعله گلخوجه از قرارگاه مرکزی رادیو آزادی در شهر پراگ و با سپاس از یک شما برای همراهی که حتی در روز استراحتی خود نیز چند دقیقتون رو برای شنیدن خبرهای تاجیکستان و جهان ماست با آزادی ویدیو کانال رادیو آزادی میبخشید و خبرها رو از ما میشنوید. خب چون همیشه خبرهای زیاد دارم که میخواهم برای شما بگویم و فکر میکنم در چند دقیقه دیگه حتما ما رو همراهی خواهید کرد. دزدی‌طوری یک مفتش شهر ترسونزاده رو با شکنجه حسن یودگوروف که به گفته مقامات 8 ماه بیگناه در بازداشت قرار داشت متهم کرد. شیرعلی عزیزов کارمند بخش جستجویی جنایی شعبه کارهای داخلی شهر ترسونزاده که با شکنجه ابدار می شود بازداشت شده است. عزیزов به این متهم می شود که در پی آشکار کردن قاتل دیمیتری کریموف پیش خدمت 42 ساله در ماه نوامبر سال 2017 حسن یودگوروف ساکن 34 ساله این شهر را همچون گمانبر بازداشت کرده است. به گفته تفتیشات حسن یودگوروف گناه ناکرده را تحت شکنجه بر دوش گرفتن نزدیک 8 ماه را در زندان سپری کرد. میرزا شریف شریفزاده دوستان شهر ترسونزاده روز 10 ینور در یک صحبت کوتاه با رادیو آزادی گفت که پرونده مفتش متهم در شکنجه را دوستانی کل تفتیش میکند. یک مقام دیگری آگاه از پرونده این کارمند شعبه کارهای داخلی گفت که حسن یودگوروف به پلیس تصدیق کرد که مورد شکنجه کارمند پلیس قرار داشته است. ظاهرا پرونده کارمند میلیسای شهر ترسونزاده با ابتکار دادستانی باز شده، زیرا پیوندان حسن یودگوروف و خود او رهایی‌اش را یک دولت نامیده گفته بودند که با کسی دعوا نداشتند. طبق یک تحلیل ائتلاف ضد شکنجه در 6 سال اخیر 200 نفر از عملکردهای مقامات انتظامی از جمله شکنجه و بدرفتاری به حامیان حقوق شکایت کردند. اخیراً کمیته ضد شکنجه سازمان ملل متحد از آن نگرانی کرد که دادستانی کل تاجیکستان سالهای اخیر در مورد شکنجه 89 شکایت دسترس کرد، اما فقط 4 کارمند ساختارهای حفظ قانون به جوابگری جنایی کشیده شدند. در پی برباری شدید در شهرهای دوشنبه خوجند یگانه مسیر زمینی بین جنوب و شمال تاجیکستان روز 11 ینور چندین مورد ترمه‌فرایی ثبت شده است. ترمه‌فرایی باعث به خسارات جانی و مالی نشد، ولی در چند قطعه را باعث به تنبشوی ماشین‌های خرد و بزرگ گردید. برای یوسفی با وضع این شهرها آشنا شد. 11 ینور سال جاری نخستین ترمه‌فرایی‌ها در شهرهای دوشنبه خوجند شروع شد. شرکت ایرسی میگوید بارشات زیادی برف باعث ریزش ترمه در برخی از منطقه‌های کوهی این شهرها در ناحیه عینی گشته است. از ساعت 6 صبح تا نصف روزی 11 ریزش ترمه را ثبت و از راه پاککاری کردند. از کیلومتر 39 تا کیلومتر 7300 بارشات برف به حد زیاد است. از 45 تا 50 سانتی متر برف باریده شده است. در شرکت دائم نوبتداری وجود دارد. تکنیک‌ها دائم آماده کارند. دو روز که ترمه‌فرایی کم و بیش هست، ترمه‌های کلان نیستند، کم و بیش هستند، ما سر وقت برطرف کرده شدیم. راننده‌ها میگویند هرچند کارمندان این شرکت و تکنیک‌های آن فعال هست، اما با وجود در برخی منطقه‌ها تنباشوی ماشین‌های کلان حجم به مشاهده می‌رسد. از перевал این طرف بسیارتر بردگی اوسش سوزه یخی نمی فرامد کمتر رها یخ شده است. به مشکل آمدیم. 2 روز اخیر ریزش برف از کیلومتر 38 راه دوشنبه خوجند زیاد به مشاهده رسیده است. این بارشات در حرکت نقلیات مشکل ایجاد کرده است. کارمندان بازرسی دولتی اتومبیل مجبور شدند که حرکت نقلیاتی مخصوصاً کلان حجم را تنظیم کنند. ما حرکت میکنیم که ماشین‌های کلان رو من نکنیم، لیکن بسیاری ماشین‌ها از طرف همون رانندگان کمبودی زنجیر ندارن بالون‌هاشو با روی در حالت خوبی تکنیکی نیستن. برای همین در بسیاری موردها همین رانندگان برای حرکت نقلیات مانع می‌گیرند. همساله با شروع فصل زمستان و بارشات برفی زیاد و ریزش ترمه در شهرهای دوشنبه چناق باعث بسته‌شوی راه و حتی صدمه و هلاکت آدمان می‌گردد.
ширкати айрси мегӯяд дар ҳолати пеш омадани вазъи фавқулодаи боришот ва тармарезӣ ба хотири таъмини амнияти ронандаҳо ва мусофирон роҳро пас аз огаҳӣ ба муддати муайян мутаваққиф хоҳад кард. навиди бомдодӣ рӯзи 12 январро идома медиҳем. Аҷонсияи авиатсияи граждании Тоҷикистон бо ирсоли нома аз ширкатҳои ҳавопаймоии хориҷӣ ки ба ин кишвар парвозҳо анҷом медиҳанд хостааст барои мусофиронашон аз Тоҷикистон хӯрок харидорӣ кунанд. дар Тоҷикистон то кунун танҳо як ширкат Tajik Catering Service ба ширкатҳои ҳавопаймоӣ хӯрок таҳия мекунад. ҳусейн усмонов, намояндаи ширкати ҳавопаймоии русии ютер дар Тоҷикистон рӯзи 10 январ дар суҳбат бо радиозодӣ гуфт, аз аҷонсияи авиатсияи гражданӣ ба ин мазмун нома дарёфт карданд ва ӯ ҳамчун намояндаи ширкат ин дархости ҷониби Тоҷикистонро ба маъмурияти асосии ширкат ба Русия фиристодааст. дар чанде аз ширкатҳои дигари ҳавопаймоӣ низ вуҷуди чунин як дархостро тасдиқ карданд, аммо гуфтанд Тоҷикистон наметавонад онҳоро ба хариди хӯрок маҳз аз ширкати тоҷикистонӣ муваззаф кунад ва онҳо дар интихоби ширкати таъминкунандаи хӯрок соҳибихтиёр ҳастанд. дархости аҷонсии авиатсияи граждании Тоҷикистон аз ширкатҳои хориҷӣ ҷиҳати хариди хӯрок аз ширкати тоҷикистонӣ дар ҳолест ки муштарии асосии хӯрокҳои ягона ширкати таҳияи ғизо барои мусофирони ҳавопаймо дар Тоҷикистон Tajik Catering Service, Somon Air ва Tajik Air аст. ҳоло Tajik Air низ аз фаъолият боз монд ва гуфта мешавад аз ин ширкати таҳияи ғизо қарздор будааст. дар пасманзари камбуди муштарӣ аҷонсияи авиатсияи граждании ширкатҳои хориҷиро низ даъват дорад то аз ғизоҳои Tajik Catering сервис харидорӣ кунанд. зимнан мусофирон мегӯянд хӯрокҳое ки ширкатҳои ҳавопаймоии хориҷӣ хусусан ширкатҳои русӣ ба мусофирон аз Тоҷикистон пешкаш мекунанд бесифат ва камғизо ҳастанд. шавҳари Файзинисо Воҳид ва вакили дифои шинохта аз мухолифони ҳукумат хостааст ки аз марги ҳамсари ӯ ба манфиати худ сӯистифода накунанд. Ғайраҷон Воҳидов дар як навори видеоӣ иддао дар бораи гӯё заҳролуд шудани ҳамсарашро рад кардааст. Воҳидов гуфтааст намехоҳад дар атрофи номи Файзинисо Воҳидова ҳангома барпо кунанд ва хостааст ки хонаводаашро ором гузоранд. навор шаби 10 январ дар фейсбук аз тарафи фарди ношиносе нашр шуд. дар навор дар баробари шавҳари Файзинисо Воҳидова садои марди дигаре ҳам шунида мешавад ки баъзан суол медиҳад ва ё ба суханони ӯ ҳамроҳ мешавад. Ғайраҷон Воҳидов дар навор аз ҳамсари худ ситоиш кардааст ки ба ҳама корафтодагон чӣ сокинони оддӣ ва чӣ мухолифин кӯмаки ҳуқуқӣ мерасонад, вале ӯ гуфтааст ҳама гуна овоза дар бораи беморӣ ва иллати марги ҳамсараш оромии хонаводаи ӯро дар чанд рӯзи охир ба ҳам задааст. писаронамро алайҳи ман мешуронанд. писарон аз ман мепурсанд ки чаро ин хел шудааст ва чӣ гап аст, мегӯяд ӯ дар ин навор. мухолифон иддао доранд ки видеоро мақомот сабт карда ва дар интернет гузоштанд ва зоҳиран фармоишист. аммо баъзе аз хабарнигорони тоҷик гуфтанд ки суҳбат бо шавҳари Файзинисо Воҳидова рӯзи 10 январ рӯ ба рӯ баргузор шуд ва дар ҷараёни он хабарнигори ҳафтаномаи Фараж низ иштирок кардааст. Файзинисо Воҳидова вакили мудофиаи шинохтаи тоҷик бар асари беморӣ дар 55 солагӣ даргузашт. ӯро рӯзи 4 январ дар оромгоҳи ҷамоати қистеварзи нояб Бобоҷон Ғафурови вилояти Соғд дафн карданд. наздиконаш дар лаҳзаҳои аввали марги ӯ гуфта буданд ки Воҳидова бар асари пневмония бистарӣ шуда буд. дертар тайбон гуфтанд ки ӯ аз сирози ҷигар гузашт ва бар илова бастаи бемориҳо дошт. хабаргузории Спутник аз қабли расонаҳои русӣ менависад ки дар соли гузашта даромади буҷаи Москав аз патенти муҳоҷирони меҳнатӣ 12% боло рафта ба 15,9 миллиард рубл баробар шудааст. Владимир Ефимов, муовини раиси Москав, гуфтааст муҳоҷироне ки соли 2018 дар Москав такроран патент гирифтанд 61%-ро ташкил дод. ӯ изҳори умед кард ки ин нишондод дар соли 2019 коҳиш нахоҳад ёфт. ин дар ҳолест ки аз аввали соли равон нархи моҳонаи патент барои муҳоҷирони меҳнатӣ дар Москав 500 рубл боло рафта ба 5000 рубл баробар шуд. ҳамзамон дар вилояти Москав низ аз аввали сол нархи патент 4750 рубл муқаррар гардид ки нисбати нишондоди соли гузашта 450 рубл қиматтар аст. ҳамин гуна аз моҳи январ дар дигар минтақаҳои ин кишвар низ арзиши патент қимат шудааст. дар додгоҳи Берлин муҳокимаи 4 шахси муттаҳам бо рабудани тангаи тиллоии 100 килограмма оғоз ёфт. доститонҳо бовар доранд ки гуноҳи муттаҳамҳо собит мешавад, вале танга ёфт нашудааст ва ба эҳтимоли зиёд танга дигар вуҷуд надорад. тавре ки ҳамкорам Абдулло Ашуров гузориш медиҳад, шояд ин тангаи бузургро об карда фурӯхта бошанд. سه آلمانی لبنانی تبار و یک همپیمانی آنها با ربودن تنگه 100 کیلوگرمه از موزه بادوی برلین در سال 2017 متهم می شوند.
محاکمه در دادگاه نورسان است، زیرا هنگامی به عمل برآوردن نقشه جنایی 3 نفر از متهمان به سن بلاغت یعنی 21 سالگی نرسیده بودند. پیش از آغاز محاکمه دادرس‌ها باید مقرر کنند که در نسبت متهم‌ها همچون نابالغ مناسبت کنند یا چون افرادی به سن بلاغت رسیده. سال 2007 در کانادا 5 تنگه طلایی سکه زده بودند که هر یک 53 سانتی متر قطر و یا دیامتر داشته 100 کیلوگرم وزن داشت. بانک کانادا این تنگه ها را به 1 میلیون دلار کانادا برابر می دانست، ولی قیمت بازاری این تنگه ها به 3 میلیون و 750 هزار یورو مساوی می باشد. به عقیده مفتشان 3 دوست با استفاده زینه‌پایه از پلتفرم راه آهن تریزه را شکسته به طبقه سوم موزه وارد شدند. 3 دوست که عضو یک عائله می باشند با یکی از ناظران موزه آشنایی داشتند و او به 3 برادر مکانی تنگه نادر و شرایط کار نظام محافظت الکترونی تنگه را شرح داده است. تابستان سال گذشته پلیس 77 مالکیت غیر منقول این عائله و نزدیکان آنها را مصادره کرد. به قول مفتشان این مالکیت از حساب فروش تنگه طلایی خریده شده است. تنگه را کسی پیدا نکرده است. مفتشان تخمین میکنند که دزدان آن را پاره پاره کرده فروختند. وکیلان متهمان میگویند که دادستانی یگان شهادت شیعی برای ثابت کردن گناه افراد زیر حمایه آنها را در اختیار ندارد. شما نوید بامدادی رو از رادیوی آزادی تماشا دارید. حکومت ازبکستان چوره‌های حمایت از شهروندانی رو تصدیق کرد که مکان زیست معین ندارند. بنا به اطلاع подробно اوز از این بابت هنگام مراجعت شخصان بی‌سرپناه به شعبه مهاجرت معلومات درباره زمان و مکان تولد، محل زیست، والدان، همسر و خویشاوندان نزدیک دیگری آنها معین کرده خواهد شد. در صورت معین نشدن شهروندی شخصی بی‌سرپناه، خدمات مهاجرت ازبکستان به او سند موقتی تصدیق کننده شخصیت خواهد داد. همچنین در یک جایگی با مقامات محلی شخص نیازمند کمک را در مکان ثبت نام و بود و باشش را قانونی میکنند. اگر شهروندان بدون مکان زیست معین شناسنامه یا ثبت نام دائمی نداشته باشند، با آنها در اساس قید موقتی جای زیست حجت میدهند. این قشر برای گم کردن حجت جریمه نخواهند شد. شهروندان بی‌سرپناه همچنین از پرداخت بودجه دولتی برای شناسنامه آزاد میشوند. تمام خرج از حساب بودجه مقامات محلی پرداخت میگردد. به افراد بی‌سرپناه که حالا در مرکزهای برقرارسازی یا مطابق گردانی قرار دارند، راهکارا به محل زیست دائمیشان پرداخت میشود. و معطره جورای و مجری پیشین تلویزیون دولتی تاجیکستان از زندان زنانه شهر نورک آزاد شد. او سال 2015 با اتهام قلابی به 9 سال زندان محکوم گردیده بود. نزدیکانش گفتند که مهلت حبس او بر اساس قانون عفو اختصار یا اینکه کم شده است. اکرام قلندرов پسر معطره جورای و روز 11 ینور در صحبت با رادیو آزادی از روسیه گفت که مادرش یک هفته پیش آزاد شد و حالا در خانه‌شان در دوشنبه قرار دارد. قلندرov گفت آزادی مادرش برای آنها خبر خوش است، ولی تا حال نتوانست به دیداربینی او برود. معطره جورای و با نطقیش در تلویزیون دولتی تاجیکستان شناخته شد و در انتخابات پارلمانی سال 2005 تلاش کرد که به مجلس نمایندگان راه یابد، ولی بعد شکست در انتخابات به تجارت و صاحبکاری رو آورد. از جمله در دوشنبه یک ترابخانه باز کرد. چند نفر جورای را برای برنگرداندن $10,000 قرض گناهکار کرده علیه او به دادگاه شکایت کردند. دادگاه نویه اسماعیلی سومانی شهر دوشنبه او را با جرم قلابی به زندان حکم نمود. آخر سال گذشته معطره جورای و در صحبت با هیئت ژورنالیستان در زندان زنانه شهر نورک گفته بود که به زودی رها می شود. خب در زندان معنای آزادی را خوب درک کردم، گفته بود معطره جورای و در صحبت با خبرنگار نشریه ویچورکا. او از جمله افزوده بود که در زندان در انبار لباس زمستانه کار می کند و در دوام این سالها هنر دوزندگی و پزندگی را یاد گرفته است. خب با همین خبر بینندگان عزیز صحبت امروزه را انجام می دهیم و سپاس می گویم که تا آخر صحبت ما را همراهی کردید. فراموش نکنید خبرهای از این بیشتر رو شما میتونید در www.azadi.org بخونید و همین گونه در آزادی ویدیو کانال ما در یوتیوب گزارش‌ها و نوارهای دیدنی رو ببینید. من شما رو فردا با نوید تازه بامدادی منتظر میشوم.